اپݨے چینل دا ناں تبدیل کراں یا نہ کراں۔ جائیں رہندن بالکل سارے۔ کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران ہمدانی، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے داجلی منڈا، تے اڄ کریندے پئے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو اور گھنٹی دے نشان کوں وی آل کر گھنو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاکوں اپڑدی رہے یا پڄدی رہے۔ پہلے میں تمام دوستاں دا شکر گزار ہاں جیڑھے دوست ساکوں سپورٹ کریندن اور ساݙی حوصلہ افزائی کریندن، ساݙی ویڈیو کوں ݙیہدن، ساݙی ویڈیو کوں لائک کریندن، تھوڑے سوہݨے سوہݨے کمنٹ کریندن۔ میں انہیں تمام دوستاں دا شکر گزار ہاں، کیونکہ ساکوں حوصلہ ݙیندا پئن، سپورٹ کریندا پئن۔ لو you تھی ڳیا سنگت۔ تقریباً ہݨ ٹائم تھیندا پئے 4:30 دا، ستا پیا رہ ڳیاں، ٹھیک ہے نا۔ اڄ ویڈیو دا موڈ ہے کوئی نہ، تہاکوں پتہ ہے ذرا نندرایا وی تھیا کھڑاں، چا نندر آئی کھڑی ہے تھوڑی تھوڑی۔ تے اڄ ویڈیو دا موڈ ہے کوئی نہ، ٹھیک ہے نا، اساں کہ ویڈیو کائن سے بݨیندے، اڄ چھٹی کریندے پئے سے۔ وت سوچے سے یار دوست آکھسن چھٹی کراں پئے ویڈیو دی، بݨیندوں اڄ وت جیڑھی ہے، جیویں ہے روٹین اونویں کریندے سے اڄ۔ اے پھٹے چروائے سے، ٹھیک ہے نا، اے پھٹن تے اوݙو ٻئے کجھ پاوے وی پئن، اے پھٹن، اے کمیں آمدن، پھٹے شٹے بݨاوݨے ہن، کھٹڑے بݨاوݨے ہن، وساخ خاطر، تے ایں خاطر اے بݨواݨ تے ٹالی ماری ہاسے، ٹھیک ہے نا۔ پتہ سمجھدے پئے ہو کہ اے امیر ہن، بالکل اساں سادہ لوک ہیں، امیر ہی کائن سے، بس اللہ تعالیٰ دا کرم ہے کہ بس ٹھیک ہیں کہ متاں کو ویلے پکیاں جائیں رہندن، بالکل سارے کچے گھر ہن، ݙیہدے پئے وے، ٹھیک ہے نا، بالکل کچے گھر، کچا ماحول، سب کجھ، کوئی پکے گھر کائنی، سادی زندگی، بالکل سادگی اچ۔ پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا وی فرمان ہے کہ کچے جائیں اچ سادی زندگی گزارݨ، ٹھیک ہے نا، بہترین ہے، بہترین، بہترین زندگی دیہات دی وے۔ کچے گھر ہوون بندے کوں سکون رہ ویندے، بندہ اسی طریقے نال، ٹھیک ہے نا، پکے گھر کائنی، اسلام وچ وی کائنی پکے گھر بݨاوݨ، ٹھیک ہے نا۔ او دن جݙاں پکے گھر بݨویسن، قیامت دی ہک نشانی ہے، تہاکوں سمجھ وی ہے، ٹھیک ہے نا۔ اگر تہاکوں پتہ نہیں تے جݙاں کہ پکے گھر تھی ویسن، ٹوٹل آل ٹو آل قیامت دی ہک نشانی ہے، ٹھیک ہے نا۔ کچے گھر نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں وی پسند ہن، ٹھیک ہے نا۔ اپݨا سادہ زندگی گزارو، ٹھیک ہے نا۔ سنگت ہݨ موڈ تھیا ٻیٹھا، بھرا ݙو فون کیتے، میں ذرا ہک موٹر سائیکل او چھک ڳئے کم توں تے آندا پئے، ایویں ذرا ہک تہاکوں روڈ شوڈ دا ماحول ݙکھیندے سے، ایویں ذرا گٹ تے ویندے پئے سے، تھوڑا موٹا کم ہے او کریندے سے۔ تے اڄ دی دعا کرو ویڈیو مکمل تھی ونڄے، مکمل بھر گھنوں اڄ دی ویڈیو۔ جیڑھی ہے دوست نا، اے ݙو ترے ڳالھیں کریندے سے، زیادہ ویڈیو لمبی اساں کوئن سے بݨیندے، کیونکہ زیادہ چکر شکر وی کائن سے لیندے۔ جیڑھے لوک ساݙے نال محبتاں ونڈیندن، بھرا ہن، انہاں دیاں محبتاں کمال محبتاں، بے حد شکریہ انہاں لوکاں دا، کیونکہ اے دیہات دے ماحول شاحول اے ݙکھیندے رہ ویندے سے دوستو۔ ٻیا کائن سے اساں پھوتی پھاتی لوکیں آلی کار جیویں لوک ہن، نہ اساں کہیں دے کائن سے، اساں نہ کہیں دے خلاف ہوں، نہ دنیا ساݙے خلاف ہے، ٹھیک ہے نا۔ بس اپݨا کم، اپݨی گزران، ٹھیک ہے نا، نہیں کہیں دے پچھوں خلاف تھیوݨا، فلانا ہو بھائی، فلانا ہو جائے۔ یار دنیا جتھاں ہی ہے خوش ہے، تساں ایہو دعا کرو کہ تساں خوش ہوے، بس ایہو آپ۔ سنگت اتھاں ہی آئے ودے سے، ذرا ہک کم آ تھوڑا موٹا ایویں کیتے سے، اساں ڳئے دوستاں کوں ویڈیو شیڈیو دا کلپ ݙکھا گھنو، ٹھیک ہے نا۔ اتھاں ہی آئے ودے سے کٹ تے۔ سنگت ہک مزے the question, او سوال ہے جیڑھا میکوں رتوکا ہک جوان کمنٹ کیتی کھڑا ہا کہ او آہدے توں اپݨے چینل دا ناں تبدیل کر۔ تے دوستو، تساں تمام دوستاں کولوں میݙا ایہو مشورہ ہے کہ میں اپݨے چینل دا ناں تبدیل کراں یا نہ کراں، کیونکہ میݙا جیڑھا چینل دا ناں ہے نا، اے میݙا فیورٹ ناں ہے، ٹھیک ہے نا۔ میں ڳولے ناں، پہلے میں تہاکوں ہک ڳالھ ݙساں کہ میݙے ترے چار چینل ہن، میں ختم کر چھوڑے، ناں چنڳے کائنی ہوندے ہن۔ کہ میݙے ترے چار چینل ختم تھی ڳئے، میں ایہو ناں ڳولے اور ڈفرنٹ ناں ایہو میکوں لبھے، ٹھیک ہے نا۔ میں جیڑھا چینل دا ناں رکھینداں داجلی منڈا، تے باقی جیڑھا چینل میں کہیں دی کاپی نہیں کرݨی کہ فلانا، بس ڈفرنٹ ناں چاہیدا ہے۔ میں ایہو ناں رکھے، کہیں دا ناں کائنی داجلی منڈا۔ کہ تساں تمام دوست مشورہ میکوں ݙیوائے ہے کہ میں اپݨے چینل دا ناں تبدیل کر سڳداں یا نہیں کر سڳدا۔ جیڑھے دوست کمنٹ اچ اپݨی رائے ݙیسن، میں انہاں دے کمنٹ پڑھساں، ریپلائی وی ضرور ݙیساں۔ تے میکوں ݙسائے کہ ناں چینج کروں یا نہ کروں، میں تاں نہیں سے کرݨا ہے۔ میݙا تاں پرفیکٹ ہے کہ ناں، ٹھیک نا، فیورٹ ناں ہے، میں نہیں چینج کراں۔ تساں دوست اپݨی ہک رائے ݙیوائے صحیح۔ امید کراں کہ تمام دوستاں کوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو اور گھنٹی دے نشان کوں وی آل کر گھنو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملدے پئے ہیں سویرے۔ اللہ حافظ، ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔